السلام علیکم ناظرین، میں تساں میزبان چوہدری صبر شہزاد، اس ٹائم ناظرین ضلع چکسواری، ضلع میرپور آزاد کشمیر، نیو ٹاؤن چکسواری۔ ناظرین، نیو ٹاؤن چکسواری تساں تکی سکنے ہو، ثواب فاؤنڈیشن نی طرفوں جیہڑی شجرکاری ہوئی سی، اس نے حوالے نال ناظرین اتھے لکھاں روپے لائے انہاں۔ لیکن ناظرین تکی سکنے ہو مال مویشی کتنے زیادہ ہے۔ اے تکی سکنے ناظرین بکریاں وی سڑکے پر، کوئی اتھا پچھنے نہیں۔ نیو ٹاؤن چکسواری انتظامیہ ستی ہے، کیسی تنخواہ کننی ہے؟ خالی سرکاری گڈیاں پھرنے بنے۔ اے تکی سکنے ناظرین کتنے زیادہ بھینساں۔ میں صرف انہاں کو اتنا پچھنا چاہنا، خدارا اساں ایم ڈی ایچ انتظامیہ گزارش کرنے کہ اساں منگلا ڈیم نے دتیاں قربانیاں، اگر تساں وچ کسے دتیاں ہوئے احساس ہوئے، تے باقی تساں سامنے ناظرین تکی سکنے ہو صورتحال، اے فٹ پیڈ ہی جانی پئی ہے، پیدل چلنے نی۔ واہ جی واہ، اے تکی سکنے ناظرین، کوئی حالت نہیں ناظرین، نیو ٹاؤن چکسواری نے اندر صرف بس ادھر فوٹو سیشن کرائی، ادھر فوٹو سیشن کرائی، بس۔ ہن ثواب فاؤنڈیشن نی طرفوں ناظرین گزشتہ کچھ دن پہلے شجرکاری ہوئی سی۔ وعلیکم السلام جناب، کیا ٹھیک ہو؟ شجرکاری ہوئی سی، حالانکہ ایم ڈی ایچ دھاڑا خود اے شجرکاری کروائی سکنا سی، انہاں کول گنجائش ہے، سارا سسٹم انہاں کول ہے، ٹھیک ہے۔ اے شجرکاری ناظرین کتھاں ہونی چاہینی سی؟ اے شجرکاری ہونی چاہینی سی بازار اندر، خان آباد ہوئی جائے، پنیام ہوئی جائے، فیض پور شریف، چلو عوام علاقہ تعاون کیتا سی، جسے کسے کیتا سی، انہاں اپنا نظام توڑی گھندا۔ ٹھیک ہے ناظرین، تے اے حالات ہے۔ وزیر امور منگلا ڈیم جناب چوہدری قاسم جی صاحب آخنے اگر کوئی ملازم پودے پانی نہ لاسی، اساں اسی نوکری فارغ کری اڑساں۔ تے مالک کا مننا ناظرین، صفائی کرنا کس طرح بننا ہے؟ کہ ماڑا بننا ہے؟ اے تکی سکنے ناظرین کیا حالات ہے۔ او خدارا کوئی خدا نا خوف کرو، کوئی خدا نا خوف کرو۔ میکی امید ہے ناظرین، جس دن اے بوٹے لگے اس دن اک دن پانی نہیں پیا، لیکن اے بارش نی وجہ، دوسرا تیسرا دن ہے، بارش نی وجہ تو پانی پیا۔ جیہڑے نیو ٹاؤن چکسواری مین گیٹے پر لگے ہیں بوٹے، ٹھیک ہے ناظرین، انہاں کی اجے تک ایک گوڈی نہیں کری سکے۔ وعلیکم السلام۔ اجے تک ایک گوڈی نہیں کری سکے۔ باقی ناظرین تکی سکنے سڑکاں پر گوبر پیا ہے۔ اے سڑکاں کیا ہے ناظرین؟ نیو ٹاؤن چکسواری ہے، اے کوئی ڈھیری ٹھیکریاں نہیں ہے، ڈھیری پنیام نہیں، ڈھیری خان آباد نہیں، یا کوئی ایسی ویسی جگہ نہیں ہے، ایک نیو ٹاؤن چکسواری ہے۔ اساں اس نے اتنی بڑی قربانیاں دتیاں۔ خدارا کوئی خدا نا خوف کرو، کوئی خدا نا خوف کرو۔ تو باقی اللہ تعالیٰ کی اے دعا کرنے، اللہ تعالیٰ انہیں سمجھ دے دے، انہیں احساس ہوئے، وہ اساں قربانیاں دتیاں نا۔ اے ناظرین، نالے نی حالت تس تکی سکنے۔ ایم ڈی ایچ اے ریسٹ ہاؤس، نیو سمال ٹاؤن چکسواری، واہ جی واہ۔ اے تکی سکنے ناظرین، کوئی حالت نہیں ناظرین اتھے۔ سڑکاں وی بنی جانیاں۔ اگے جڑی ناظرین تھوڑا کوئی دسنی۔ او بکریاں جیہڑی ناظرین تکی سکنے ہو، بس جس بوٹے نے جے کھیڑساں، اس بوٹے نی سختی ہے، او بوٹا بھجی جاسی۔ تے میں گزارش کرنا، شجرکاری کرنے تو پہلے اتھے، پہلے انہیں مال مویشی کنٹرول کرو خدارا۔ تے اے نالی ہے ناظرین، اے نالی ہے تے اے فٹ پیڈ۔ اے تکی سکنے ناظرین، اگے جی دسنا ناظرین۔ اے نیو ٹاؤن چکسواری سڑکاں نی حالات تکی سکنے ناظرین۔ اسی حالات۔ اے ناظرین حالات تکی سکنے ہو، اے سڑکیں نی حالت ہے۔ او خدارا کوئی خدا نا خوف کرو یار، کوئی خدا نا خوف کرو، تنخواہ تساں کیسی کننے ہو؟ خالی سرکاری گڈیاں بہنے پر یا کم کرنے منیاں؟ لے سینیٹری ورکر ہونے چاہیے ہاں۔ اے تکو ناظرین، اے نالی بنتی، سارا پانی دشنا، اے تھوڑی صاف ہوئی ہے، تے باقی ناظرین تکی سامنے، اے تے تکی سامنے ناظرین۔ اے پتھر، اے پتھر کیا کرنے تھے؟ انہیں کیا ضرورت تھے؟ اللہ کو معافی دے۔ انہیں ناظرین تکی سکنے ہو، لکھاں کروڑاں روپے لے کے کوٹھیاں بنتیاں تھے۔ تے اے تکو فٹ پاتھ، اے حالات۔ ناظرین، میں سوچنا پیا، نیو ٹاؤن چکسواری اندر فیسلٹی دتی کہہ نے، کوئی اک خاص دسی اوڑو مکی۔ جیڑا جنازہ گاہ بنایا 92 لکھ روپے نا، تقریباً 92 لکھ روپے لگا۔ او نکا جیا، پتہ اے لگنا کہ ڈھیری دمیال نا، یا ڈھیری سلطان پور نا، یا ڈھیری پنیام نا، یا ڈومال نا نکا جیا جنازہ گاہ بنایا، جس وچ 1000، 1200 بندہ کھلسی۔ زیادہ سے زیادہ 1500 کھلی جاسی اتھے ناظرین۔ نیو ٹاؤن چکسواری کتنی آبادی ہے ناظرین؟ خدارا اس کی کوئی بڑا کرو۔ اتھا شجرکاری کرو۔ مین سڑکاں خوبصورت کرنے نال نہیں شجرکاری ہونی ہے، ہر پاسے خوبصورتی کرو، ہر پاسے خوبصورتی کرو۔ تے ناظرین سڑکیں حالات تکو، بہی گئے۔ تے سڑکاں گوبر ناظرین، اللہ ہی مالک ہے ناظرین، اللہ ہی ہدایت دینے، جزاک اللہ۔ تے میکی پتہ ماڑی گلاں بریاں لگنیاں تساں نے کی، لیکن میکی کوئی نہیں، چنگیاں لگاں یا بریاں لگاں نے کی، ماڑا ترا کوئی ماڑا مشن اپنا جاری ہے انشاءاللہ۔ انشاءاللہ حق سچ دسنا نے سامنے، کیونکہ ناظرین اساں منگلا ڈیم دتی قربانیاں، اگر انہاں وچوں کسے قربانی دتی ہے تے انہیں احساس ہویا ہے۔ تے باقی اللہ تعالیٰ اگے دعا کرنے آں، اللہ تعالیٰ انہیں ہدایت خصوصی دے۔ آمین ثم آمین، جزاک اللہ خیر۔ ناظرین، تساں تکی سکنے سیکٹر سی نی سڑک ہے، اس نی حالت کیا ہے۔ ادھر ناظرین اگر گڈی اچھنی ہوئے تے اتھا اچھی جلے ناظرین، کوئی پردیسی بندہ ہوئے، اس کی نہ پتہ ہوئے سڑک ٹوٹی ہے، اس نا ناظرین جانی وی نقصان ہوئی سکنا، مالی وی نقصان ہوئی سکنا۔ ناظرین سیکٹر سی نی حالت تساں تکی سکنے کتنی زیادہ خراب ہے، سارا پتھر مٹی اتھا جمع ہویا۔ جیڑے ناظرین بچے اتھوں پیدل لنگھی جاساں سکول یا ویسے کوئی بندہ پیدل جاسی، او کسے لنگسی، می صرف اتنا بو۔ MDH انتظامیہ گزارش کرنا، خدارا کوئی خدا نا خوف کری کے اس کی صفائی کرو۔ جزاک اللہ خیر۔